اڇا هي ٻيو ايگزامپل ڏسو هن ۾ مان ونڊ ۽ ضرب هٽائي صرف پلس ۽ مائنس جا رکيا آهن تان ڏسي ويندو ڪاٿي به ونڊ ۽ ضرب ناهي ٺيڪ آ پلس ۽ مائنس جا ان جو مطلب آ پلس ۽ مائنس جا کوڙ سارا جيڪي آهن اسان کي ٽرمز مليل آهن هاڻي ان کي چئبو آ تان کي آسان لفظن ۾ سمجهائڻ جي لاء ائين سمجهو ته گڏهه هڪ پاسي ڪندا ته گهوڙا هڪ پاسي جيڪي پلس وارا هوندا اهي ائين سمجهو گهوڙا آهن جيڪي مائنس وارا هوندا اهي گڏهه هوندا هاڻي هن جي اڳيان ڪجهه ناهي معنيٰ پلس آ ٺيڪ آ هاڻي ان جو طريقو اهو هوندو آ جيڪي پلس وارا آهن ان جي مٿون گول دائرو ڏئي وڃو جيئن توهان کي چونڊڻ ۾ آساني ٿئي هي به پلس وارو آ هي ڇڏي ڏيوس ٺيڪ آ هي پلس ڇهه اهو به پلس جو آ اهڙي طريقي سان هي پلس اٺ اهو به پلس جو آ هي به جيڪو آ اهو به پلس جو آ باقي سڀ مائنس جا آهن هاڻي اهي سڀ پاڻ ۾ دوست آهن اهي ايڊ ٿيندا ٺيڪ آ هاڻي ڇهه ۽ پنج گهڻا ٿي ويندا يارهن يارهن ۽ ڇهه گهڻا ٿيندا سترهن ٺيڪ آ سترهن ۽ ٻه اڻويهه اڻويهه ۽ اٺ معنيٰ هڪ ملائيندا ته ويهه ۽ ست ستاويهه ٿيندا ٿي سگهي ٿو مونکي غلط تڪڙ ۾ جوڙ ڪرڻ ۾ غلطي ٿي وئي هجي منهنجي حساب سان اهي ٿيندا تان ڏسي وٺجو اٺ ۽ ٻه ڏهه ڏهه ۽ ڇهه سورهن سورهن ۽ ڇهه ٻاويهه ۽ پنج ستاويهه اوڪي آ ٺيڪ آ هاڻي ڏسو جيڪي مائنس وارا آهن ائين سمجهو ستاويهه اهي گهوڙا هيا هاڻي هي سڀ گڏهه آهن هاڻي اهي پاڻ هڪ پاسي ڪنداسي ٺيڪ آ هيڏي ڏسو هيڏو شروع ڪيو يا هوڏو شروع ڪيو ڳالهه ساڳي آ مان هيڏو چلو ڪيان ٿو هي ٽي به مائنس جا ڏهه به مائنس جا يعني مائنس جا 15 ٿي ويا وري 12 ٻيا ملائينداسين 12 ۽ 13 اهي ٿي ويندا 25 25 ۽ 10 35 ڏهه ۽ ڏهه 20 20 ۽ 12 32 32 ۽ 3 35 يعني 35 مائنس جا ٿيندا ڳالهه سمجهه ۾ اچي ٿي 27 پلس جا ۽ 35 مائنس جا يعني مان پلس جا پاڻ ۾ گڏ ڪري رکيا اهڙي طريقي سان وري مائنس جا جيڪي هيا اهي پاڻ ۾ گڏ ڪري رکيا پر اهي سڀ هيا رهندا ڇا ۾ مائنس ۾ ڏهه ۽ ٽي تيرهن پر تيرهن ڇا جا مائنس جا وري هي به مائنس جو آهي يا اهو اهو انهن جو ساٿي آهي اهو به مان ايڊ ڪيم ته مائنس جا 25 وري هي ڏهه به انهن جو ساٿي آهي ڇو جو مائنس ۾ آهي پنجويهن ۾ ڏهه ايڊ ڪيم ته 35 پر ڇا جا مائنس جا هاڻي ڏسو پلس ۽ مائنس جا صرف ٻه انگ بچيا آهن هڪڙو بچيو آهي 27 ٻيو ڇا بچيو آهي 35 طريقه ڪار جڏهن به آخر ۾ ٻه انگ بچن اهو هوندو آهي وڏي مان ننڍو ڪٽ ڪبو آهي پهريون رکيل هجي پوء رکيل هجي اڳ ۾ وڏي مان ننڍو ڪٽ ڪبو آهي هاڻي پنٽيهن مان جڏهن ستاويهه ڪٽ ٿيندا اهي بچندا اٺ ٺيڪ آهي هاڻي چيڪ ڪندا ته نشاني ڪهڙي ايندي نشاني هميشه وڏي انگ جي ايندي آهي وڏي مان ننڍو ڪٽ ڪري نشاني وڏي انگ جي ايندي هاڻي وڏو انگ پنٽيهه آهي ۽ اهو مائنس جو آهي ته ان ڪري جواب به ڇا ۾ بچندو مائنس ۾ هي تان جو آنسر آهي ٺيڪ آهي هاڻي اهڙو تان کي هڪڙو ٻيو ايگزامپل ڏيان ٿو پريڪٽس ڪوشچن تان پاڻ سالو ڪيو هاڻي هي تان سالو ڪيو ٺيڪ آ.